مچی بگندہ مچی بچارا مندیدگانی شب تارا مچی بزانا کہ چون بتے ماہ کانی شب تارا کہ ہر دن اندام پیر گواتا مترانگانی دری دیما نزان وشبو کجا چکیتے تی مہلبانی شب تارا بلین رجنی چدیدگانی انان پیشگاہ ماہکانی بگند باندہ پکار بتے میں غم جتانی شب تارا زمانگی بت کے تلوسی دل پدوست نیادانی لذتیا زمانگی بت کے درد دیم پانا واہگانی شب تارا ہمیں کہ من تو توانی موسم بدل کتمپا گدا رکیا پلت جہانات کود کیو منی کسانی شب تارا نہ دوست دوزوا نہ راہ نہ منزل نہ دل بری است منارا ناصر مچوں بسکاں درد نلبوں مترانگانی شب تارا